السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه المحترم صف الحاكم من الْعَارِفِينَ والعادلين، والمؤلمين والمؤلمات العزاء والأصدقاء أيضا والحاضرين والحاضرات جميعا أقوم أمامكم هنا لألقي إليكم كلاما عربيا تحت الموضوع الأمل والمهن في بلادنا إهوات الأيبة هل عندكم أمل؟ الأمل أي رابط إنسان ماذا سيشبه عندو يكبر أما المهن شيء يتم عمله لمواصلاتي أملي أن أكون طبيبا لأن طبيب يعالج إنسانا ويجعلناهم مبتسمين. قال النبي صلى الله عليه وسلم خير الناس أنفعهم للناس أيها المستمعون الكرام في هذه فرصة أريد أن أناقشه Anil amali wal mihan fi dina Yan kosimu amala wal mihan ila kismain. Awalan, amalu kumiyah kamu alimin wa mumaridatan wa muhadirin. Amma sanyan, amalu koru kumiyah minhum katajir wa sayat wa tabbah wa razalik. Kita mianatai ni, ولكن تاجره ومن عمل نفسه أفضل مِهَنْ عند رسول الله صلى الله عليه وسلم كما قال أَتْيَابُ كسب امال الرجل بيده وكل بيع مبرور أي الحاضرون ومن ناحية اخرى ينقسم امل حسب انواع الملابس التي يرتدون اثناء الامل ala sabili masal. alamalu amalu bizai rasmin mihum jundin wa syurtin wa mumaridah wa rizali. Amal-amal wairu bizai rasmin mihum kasahafin wa muhasbin wa muhadisin wa nawihim. Alamalu amalu bizai rasmin yadullu ala anukasi azimah wa kimati indibad. Ayuh asyikau ikram. وبالإضافة إلى ذلك أحب أن أذكر عن الأماكن عمالي حولنا وطريقها هل أنتم تعرفون ذلك؟ طيب هيا نغني من هذا النشيد فالله في بستاني يزرع الهضوات صياد في البر يسيد السمك طبيب في المستشفى تسعه umu marida nanu syababu amalu umma izan i'malu ma syaitum halalan wa mulisan wa mujtahidan qala rasulillah sallallahu alaihi wasallam inna wa azza wa jalla yuhibbu iza amila ahadukum amalan ayyukinah ayyul musyaidun akram Paula satu kaum kullu ma yaliku amala wala putta alaihim anja jata itu bihaza wa bi amalim la kullu misal man ta'anna la la wa jami'u amali wal mihani mazkur kullu haibadah ibadah iza indima mulisi walau ajaru was sawabu inda allah subhanahu wa ta'ala Ayuh hadirun dan hadirat أكتفي بهذا قدري أشكركم على حسن استماعكم السلام عليكم ورحمة الله وبركاته مع السلامة وإلى اللقاء